حوصلہ افزائی تھیسی ساݙے۔ تھیسی تاں اساں تہاکوں ماحول ݙکھلیسوں۔ ہاں، جیلے اڳوں گھنٹہ ہی نہ وڄا کھڑا ہووے تاں ساݙے کے لیکھے۔ کوئی فائدہ نہیں۔ بھائی مہربانی کرو سنگت۔ اے جوان ݙاڈھا جوان دا پتر ہے، ماشاءاللہ۔ ہاں، یقین منیندا والد صاحب وی ریکویسٹ کیتی پئے ہن، اے وی ہے۔ تہاݙی خیر ہووے، خیر۔ پوری سنگت۔ اے سرکار ہے، ݙیکھ بسم اللہ، اے جوان آ ڳئی، اے ݙاڈھا جوان ہے۔ خوش ہو، خیر ہے؟ طبیعت سنگت ساری ایویں کٹھی ہے۔ اے گزران کریندا پیا میرا بھرا۔ کوئی سجاد ہے، کوئی میسج پروگرام یوٹیوب والے واسطے؟ ادا سارے سنگتیں دوستاں کوں سارے سلام تھی ڳئے، سعودی والے کوں، پاکستانیاں کوں جیرھے سو ہیں۔ ہاں، سارے جیرھے غیر ملک پردیسی بھرا کھڑن۔ سچ ہے۔ سارے کوں دعا تھی ڳئی، سلام تھی ڳئے۔ ولا لائک شیئر تے لازم کرو۔ لائک شیئر لازمی کرائے، سبسکرائب لازمی کرائے۔ ہاں، بس ڳالھ ختم۔ آئے ودوں، کتھاں ودوں؟ وستی سیوڑے۔ وستی سیوڑے ودوں۔ وستی سیوڑا۔ کیڑھا ہے؟ وستی سیوڑا۔ ہاں۔ لائیو چلدا پئے اڄ دا اے تازہ ویڈیو ایویں۔ تازہ ہے، ہݨ دا ہے، جمپ دا خیال کریں، با موبائل ہی نہ ڈھہہ پوے۔ اندھی کنے پڑھندی نہ تھی ونڄے۔ ایسا۔ چنڳے ماحول ہے نا، دیسی ماحول ہے۔ ݙاڈھا ماحول ہے، ݙیکھ سے ہر بندہ آندا ویندا۔ ہاں، وی آئی پی ماحول۔ ہاں۔ اے ݙیکھ، اے وستی سیوڑا ہی۔ ہݨ اساں بالکل کتھاں پڄݨ والے ہوں؟ پکی پل دے نیڑے۔ نیڑے، سیوڑا اساں کے ݙکھال گھنوں سنگت کوں۔ اے چنڳی ڳالھ ہے، ولا پردیسی بھرا خوش تھی پوسن، اے سیوڑے سارے ٻال دے کٹھے تے رچھ لایا کھڑے۔ ہاں، انہیں کوں لازم تھا۔ ہے نا؟ ہاں۔ اے ݙیکھ۔ میرے بھولوں دے سارے ݙیکھ۔ اے دیسی ماحول کا ہے۔ ہاں، ٻئی ڳالھ ہے نہیں۔ ہݨ کتھاں پڄݨ والا ہوں؟ ہݨ بھائی، سیوڑے دے نیڑے آئے ودے ہیں۔ اچھا، سیوڑے دے نیڑے تے سیوڑے پل دے، پکی پل دے، پکی پل دے، پکی پل دے۔ ماشاءاللہ، اے کم تھئے پئے نے، نالیاں بݨیاں پئن۔ ماحول ہے۔ ماحول ہے فل۔ پر روڈ بݨدا پئے۔ ولا کو تو پکی پل ولا سنگت ݙکھلینے، تھوڑی بریک مرینے، پکی پل آ ونڄے۔ ہݨ اے سنگت اساں آ ڳئے ہیں پکی پل تے دا۔ ساݙی پل کنڈے والی، اے ݙیکھ۔ مشہور ہے۔ مشہور ہے۔ ملکے دی دکان ہے۔ ایویں سرکار۔ ہاں، اے پل کنڈے والی ہے۔ ہاں، ݙیکھ گھنے فری وچ سب چیزاں اپݨا۔ اے ݙیکھ۔ ماشاءاللہ، وی آئی پی ماحول ہے، وی آئی پی نظام ہے، چوک ہے۔ سارا اپݨا پکی پل دا ساؤنڈ کنڈے والے دے دوں، ولا جلسوں اکمل والے ہوٹل تے۔ ہاں، تھو ماحول۔ کیویں؟ تھو ماحول سارا۔ اے ݙیکھ۔ اے پل کنڈے والی ہے۔ مطلب میرا سویرے سویرے the time ہے، راہ جہیں جل کے۔ اکمل والا ہوٹل ہے۔ سنگت کم کریندی کھڑی ہے، جل پیا۔ مستری صاحب جیڑھے لڳا کھڑے، مزدور کھڑے، جیڑھے کم تھیندا پئے۔ ابھی خیر ہووے۔ اے ادا اکمل the hotel ہے۔ آؤ سائیں، ہݨ ݙہیں والے اکمل۔ اے فہد ہے۔ ایویں سرکار دی ڳالھ ہے۔